ئەسسالامۇئەلەيكۇم، ئېكراندىكى ئەزىز كۆرۈرمەنلەر، كەچلىكىڭلار خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئەرئۇيغۇر، ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سەمىمىي سالام يوللايمەن. ھەر 15 كۈندە بىر قېتىم ئۆتكۈزۈپ كېلىۋاتقان تارىخ سۆھبەتلىرى ناملىق پروگراممىمىزنىڭكى يېڭى بۆلۈمى ھۇزۇرۇڭلاردا بولىدۇ. بىز بۈگۈنكى پروگراممىمىزنى ئەركىن مۇئەللىم، ئابدۇرېھىم ئۈچىمىز ئۆتكۈزىمىز. ھەر قانداق بىر مىللەت، ھەر قانداق بىر جەمئىيەت، ھەر قانداق بىر خەلقنىڭ ئوخشىمىغان پىكىر ئېقىملىرى، ئوخشىمىغان سىياسىي گۇرۇپپىلار، پەرقلىق مەزھەپلەر ئوتتۇرىسىدا يۈز بەرگەن سۈركىلىشلەر، توقۇنۇشلار ئاشۇ مىللەتنىڭكى ياكى ئاشۇ جەمئىيەتنىڭكى زەئىپلىشىشىگە، ئاجىزلىشىشىغا، ھەتتا گۇمران بولۇشقا سەۋەب بولىدۇ. بۇنىڭ تارىختا نۇرغۇن مىساللىرى بار دەپ ئويلايمەن مەن. دەل بىز بۈگۈنكى پروگراممىمىزدا ئاشۇ تارىختىكى، مەسىلەن، كۆكتۈركلەر دەيمىز، ئۇيغۇر دۆلىتى دەيمىز، قاراخانلار دەيمىز، ھەتتا ياقۇپ بەگ دۆلىتى دەيمىز، ھەتتا خىتاينىڭ ئىچىدىكى زىددىيەتلەر سەۋەبىدىن نەقەدەر ئېغىر ئاقىۋەتلەرنى كېلىپ چىققانلىقىنى ئەمەلىي مىساللار بىلەن يورۇتۇپ بېرىشكە تىرىشىمىز. شۇنداقلا مۇشۇ زىيانلاردىن يات مىللەتلەرنىڭكى ياكى خىتايلارنىڭكى قانداقراق پايدىلانغانلىقىنىمۇ چۈشەندۈرۈشكە تىرىشىمىز. ئالدى ئەركىن مۇئەللىم، مۇشۇ كۆكتۈركلەردىن باشلىساق، مېنىڭ بىلىشىمچە، كۆكتۈركلەر ھېلىقى كېيىن ئايرىلىپ كېتىدۇ. توغرىمۇ خاتامۇ ئەركىن مۇئەللىم؟ بۇ قانداقتۇر ھېلىقى، ئەلۋەتتە، ئۆزىدىكى زىددىيەتلەرمۇ بار، نۇرغۇن توقۇنۇشلار. ئەمما بۇنى خىتايلار ناھايىتى ياخشى پايدىلاندى دەپ بىلىمەن ئەمدى. سىز مۇشۇ يەردىن بىر باشلىسىڭىز مۇئەللىم. يېقىنقى زامان تارىخىمىزغا كەلسىڭىز، مۇشۇ زىددىيەتلەر، توقۇنۇشلاردىن خىتايلار قانداق پايدىلانغان؟ بىز بۇنى قانداق كەلتۈرۈپ چىقارغان دېگەن مەسىلىلەرنى بىر بايان قىلىپ بەرگەن بولسىڭىز. بۇ تارىختىكى شەرقىي ۋە غەربىي كۆكتۈركلەر باشلانغۇچتا ئەسلىندە غەربىي شەرقىيگە باغلانغان بىر دەۋلەت ياكى بىر ھاكىمىيەت. غەربىي كۆكتۈركلەرنىڭ بېشىدىكى خاكان ئەمەس ئۇنۋانى. ئۇنىڭ ئۇنۋانى ياپقۇ. ياپقۇ بولغاچقا، ئاۋۇ خاكانغا بېقىنغان. پەقەت بۇ ئەھۋال 581غە كەلگەن چاغدا، بۇ بەش دانە خاكان پەيدا بولدى. ھاكىمىيەت تالىشىپ. بۇلار ھاكىمىيەت تالاشقان ۋاقتىدا كۈچى يەتمىگەندىن كېيىن غەربىي كۆكتۈركلەرنىڭكى خاكانلىرىنى، يەنى ياپقۇسىنى دەۋەت قىلىدۇ. بۇ تاردۇ ياپقۇ. تاردۇ ياپقۇ ئەسكەرلەرنى ئېلىپ بېرىپ، شۇ شەرقىگە بېرىپ ئۇرۇشىدۇ، ھاكىمىيەتنى قولىغا ئالىدۇ ۋە ئۆزىنى خاكان دەپ ئېلان، دۇلان خاكان. ئەمما بۇ چىمىن كاغان دېگەن خاكانلار خىتاي بىلەن ھەمكارلىق قىلىش يولى بىلەن بۇ نېمىنى، ھازىرقى دۇلان خاكاننى مەغلۇپ قىلدى. شۇنىڭ بىلەن بۇ تاردۇ خاكان 603-يىلدا قېچىپ كېتىدۇ. نەگە دېگەندە، تۇيۇخۇنلارغا قېچىپ كېتىدۇ. يەنى ئوشۇ كورىدورنىڭكى مۇشۇ جەنۇب تەرەپتە قالغان بىر رايونلار. شۇ قېچىشى بىلەن يوقاپ كېتىدۇ. يەنى تىرىكمۇ، ئۆلۈكمۇ بىلمەيمىز. شۇنىڭ بىلەن بۇ كۆكتۈركلەر خىتايغا باغلانغان. خىتايدا قۇرۇلغان سۈي سۇلالىسى يېڭى قۇرۇلغان بىر دەۋلەت. نۇرغۇن تېخى جېدەللىرى تېخى تۈگىمىگەن. مىسالغا، جەنۇبتا چىڭ دېگەن بىر دەۋلەت بار، ئۇنىمۇ 586دا ئاران يوقىتىدۇ. ئاشۇنداق بىر پەيتتە كۆكتۈركلەر ئۆزىنىڭ ئىچىدە شۇغۇلۇپ بەرگەچكە، خىتاي ئۇ پۇرسەتنى ياخشى ئىشلەتتى. بۇ ئىشلەتكەن تاكتىكىنىڭ بىرسى ناھايىتى ئاددىي ۋە ئەمما ھەر دائىم ئىشلەتسە ئىشقا يارايدىغان بىر تاكتىكا بار. يەنى يىراقتىكى بىلەن دوست بول، يېقىندىكى بىلەن ئۇرۇش دەيدۇ. ئۇ ۋاقتىدا مىسالغا بەشكە بۆلۈنۈپ كەتكەندىن كېيىن، ئۆزىگە يېقىن، بۇ مەساپە مۇھىم ئەمەس. يەنى مەساپىگە قارىمايدۇ، ھېلىقى مۇناسىۋەتكە قارايدۇ. مۇناسىۋەتكە يىراقتىكىلەر بىلەن، يەنى دوست مۇناسىۋەتنى قۇرىدۇ، يېقىندىكىنى ئۇرىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇزاقتىكى، بۇ يېقىندىكى تاياق يەيدىغۇ خىتايدىن. ئۇزاقتىكى ئەمدى خىتاي بىلەن دوستلۇققۇ دەپ ئۇمۇ قول سالمايدۇ. ھەمدە ھېلىقى ھاكىمىيەت تالىشىۋاتقاچقا ئۇنىڭغىمۇ ياردەم قىلمايدۇ. ماۋۇ ئۆز قېرىندىشىم دېمەيدۇ-دە. بۇلار ھەممىسى ئاشىنا ئائىلىسىدىن كەلگەن خەقلەر. ھەممىسىنىڭ چوڭ دادىسى بىر ئەمدى. ئەمما خىتاي قول سالغان ۋاقتىدا بىر قىسىم خىتايغا يان بېسىپ، بىر قىسىم خىتايغا ياردەم قىلىپ، ئۇنىڭدىن كېيىن خىتايغا يان باسمىغانلارنى ئۇرۇپ يوقىتىۋاتىدۇ. مىسالغا، بۈگۈنگىچىمۇ ئىشلىتىۋاتىدۇ، مىسال. تۈركىيە بىلەن دوست بولۇۋاتىدۇ، ئەمما ئۇيغۇرلارنى ئۇرۇپ سېلىۋاتىدۇ. يەنى ئوخشاشنى قىلىۋاتىدۇ. تۈركىيەمۇ ئۇيغۇر مەسىلىسىگە قارىتا غەربچىلىك بىر ساھىب چىقالمىدى. بۇنىڭ بىر سەۋەبى بار-دە ئەمدى. مىسالغا بۇ 627دە كۆكتۈركلەر يەنە مۇشۇ خىتايغا بېسىپ كېلىدۇ. چۈنكى خاراجنى بەرمىگەن گەپ، ھېلىقى تولۇق بەرمىگەن گەپ. بۇ يەردە بىر مۇنداق بىر گەپنى قىستۇرۇپ قوياي. بۇ تاڭ سۇلالىسى 618دە قۇرۇلدى. قۇرۇلۇشتىن ئەۋۋەل ئىسيان چىققان. سۈي سۇلالىسىنىڭ ئاخىرىدا، 616لاردا. بۇ ئىسيانچىلارنىڭ بىرسى مۇشۇ سۈي سۇلالىسىنىڭ قۇرغۇچىسى لى يۈەن. بۇ شىمال رايوننىڭكى بىر قومۇتانى. بۇ ماۋۇ كۆكتۈركلەردىن ياردەم ئېلىپ كۈچلەنگەن بىر سۇلالە. ۋە كۆكتۈركلەرگە بېقىنغان، باغلانغان بىر سۇلالە. بۇنىڭ كۆكتۈركلەرگە ھەر يىل خاراج بېرىش لازىم. ئەمما بارغانسېرى تاڭ سۇلالىسى كۈچلەنگەنسېرى بۇ خاراجنى بەرمەيدىغان بولۇپ قالدى. ئاز بېرىدىغان بولۇپ قالدى. شۇنىڭغا 627دە كۆكتۈركلەر بېسىپ كەلدى. ئىلەك قاغان، تۆلۈس قاغان دېگەندە، تۆلۈس قاغان، كىچىك قاغان. كەلگەن ۋاقتىدا خىتايلار نېمە تالىشىۋاتىدۇ سارايدا دېسەڭلار، مۇشۇ پايتەختنى نەگە كۆچەيلى؟ شۇنچىلىك بولۇپ قاپتۇ. ئەمما مۇشۇ تاڭ سۇلالىسىنىڭ ئىككىنچى پادىشاھسى تەيزۇڭ دەيدىكى، بۇنىڭدىن ئەنسىرەشنىڭ ھاجىتى يوق. توغرا، بۇ تۈركلەرنىڭكى ھەربىي كۈچى ناھايىتى كۈچلۈك. ئاتى بار، ئوق ياي بار، بىزنى ئاسانلا يېڭىۋالىدۇ، شۇنداق دەيدۇ. ئەمما بۇلارنىڭكى قۇرۇلمىسىدىكى بەزى ئاجىزلىقتىن پايدىلانغىلى بولىدۇ دەيدۇ. ماڭا قويۇپ بېرىڭلار، مەن بىر باراي دەپ. شۇنىڭ بىلەن ۋېي نېھىرىنىڭكى، ۋېي دەريانىڭكى ئىككى تەرەپكە يىغىلىپ ئەمدى. ئا تەرەپ، شىمال تەرەپى، ما نېمە، كۆكتۈركلەر، ما جەنۇب تەرەپتە تەيزۇڭ، يەنى ئاز بىر ئىنسان بىلەن كېلىدۇ. شۇ يەردە نېمە دېدى دېگەن چاغدا، ھە، بۇ سىلەر يەنە بېسىپ كەپسىلەرغۇ، يەنە بۇ دېگەن قانداق دېگەن گەپ، ئۇ بۇ دېسە، سەن نېمىشقا بىر نېمىلەرنى بەرمەيسەن، ئۇ بۇ دېسە، ۋاي، ئۇنى بېرەيلى، سەنمۇ خاپا بولما، يەنە ھازىر شۇنداق نېمە بولۇپ قالدى، يەنى ئالدىراشچىلىق، شۇ بۇ بولۇپ قالدى، دەپ باھانە قىلدى. شۇنىڭ بىلەن ئاۋۇ تۆلۈس قاغانغا، ئۇ كۈچۈك خاقان، يەنى سول رايوندىكى كۈچۈك خاقان. بۇ ئىلەك قاغاننىڭ، ئومۇمىي خاقاننىڭ جىيەنى. بۇ ئىلەك قاغان خاقانلىقنى ئالغان ۋاقتىدا، نېمە، 620دە ئاكىسىدىن ئالىدۇ. ئەسلىندە ھاكىمىيەت ما نېمىگە، ئوغلى تۆلۈس قاغانغا ئۆتۈش لازىم، ھازىر مەن دېگەن كىچىك قاغان. ئەمما بۇ كىچىك دادىسى ئويۇن ئويناپ، ھاكىمىيەتنى قولغا چۈشۈرۈۋالدى. بۇلارنىڭ ئارىسىدا مۇشۇنداق بىر زىددىيەت بار. خىتاي بۇنى بىلگەچكە، كىچىك خاقان، تۆلۈس خاقان بىلەن ياخشى مۇناسىۋەتلەرنى قۇرۇپ كەلگەن. شۇنىڭ بىلەن ھازىرقى كۆۋرۈكنىڭ ئىككى تەرەپتە تۇرۇپ، تاڭ تەيزۇڭ دەيدىكى، ۋوي، بۇ تۆلۈس خاقان، بۇ سەنمۇ مۇشۇ يەردىمىتىڭ؟ بۇ بىز قېرىنداشتۇق. ساڭا نۇرغۇن ھەدىيەمۇ ئەۋەتكەن. بۇ ھەدىيەلەرنى تاپشۇرۇۋالدىڭمۇ؟ ئۇ بۇ دېگەندەك گەپلەرنى قىلىدۇ. قىلغاندىن كېيىن، ئومۇمىي خاقان گۇمان قىلىشقا باشلايدۇ. بۇ ئىككىسى چىقىشىۋالغان بولسا كېرەك، مېنى يىقىتىش ئۈچۈن. ئۇ گۇمانلىق 630غىچە داۋام قىلىدۇ، 629غىچە داۋام قىلىدۇ. كىچىك خاقان، يەنى تۆلۈس خاقان قېچىپ كېتىدۇ خىتايغا. شۇنىڭ بىلەن بۇ كۆكتۈرك دۆلىتىنىڭ يىقىلىشىغىمۇ سەۋەب بولىدۇ. يەنى مەيلى سۈي سۇلالىسىنىڭ ھۆكۈمدارى بولسۇن، تاڭ سۇلالىسىنىڭ ھۆكۈمدارى بولسۇن، مۇشۇ تۈركلەر، ئومۇمىي تۈرك خەلقىنىڭكى مۇشۇ دۆلەت قۇرۇلمىسىنىڭكى ئاشۇنداق ئاجىز يەردىن پايدىلىنىپ ۋە چۇۋۇپ، بۇزۇپ يىقىتقان. مىسال، 630دا كۆكتۈرك دۆلىتى يىقىلغان ۋاقتىدا، كۆكتۈرك دۆلىتى ئاشۇ چوققىسىدا ۋاقتىدا، يەنى تەرەققىي قىلىپ چوققىسى ۋاقتىدا يىقىلىپ چۈشتى. يەنى دۆلەت يىقىلغاندا مۇنداق قەدەممۇ قەدەممۇ كېلىدىغۇ. ئۇنداق بولمىدى. ئەڭ كۈچلۈك ۋاقتىدا شاق قىلىپ چۈشۈپ كەتتى-دە. ئاشۇ ئويۇنلاردىن. يەنى ئويۇننى دەپ كەلسەك يامان جىق ۋە بەلكى يەنە داۋام بولغان ۋاقتىدا يەنە دەرمىز. ئەمەلىيەتتە بىر جەمئىيەتتە ئەمدى خىلمۇ خىل بىر پىكىر ئېقىملار بولىدۇ. خىلمۇ خىل سىياسىي گۇرۇپپىلار بولىدۇ. ئوخشىمىغان ئوخشىمىغان مەزھەپلەر بولىدۇ. جەمئىيەتنى بىلىسىز، نۇرغۇن قاتلامدىن تەشكىل تاپىدۇ. ئەمەلىيەتتە جەمئىيەت ئوخشىماسلىقتىن تەشكىل تاپقان بىر ئىجتىمائىي قۇرۇلما-دە ئەمدى. لېكىن بۇ قۇرۇلما دېموكراتىيە نۇقتىسىدىن بىر بايلىق، پەرقلىق نەرسىنىڭ بولۇشى. چۈنكى ھەممە نەرسە ئوخشاش بولۇپ كەتمەيدۇ. ئەمما بۇ قۇرۇلمىلار ئوتتۇرىسىدىكى بۇ پەرقلىقلىق كېيىن پەرقلىقتىن ئېشىپ، دەرىجىسىدىن ھالقىپ، زىددىيەتكە ئايلىنىپ كەتكەن ۋاقتىدا، سۈركىلىشكە ئايلىنىپ كەتكەن ۋاقتىدا، توقۇنۇشقا ئايلىنىپ كەتكەن ۋاقتىدا ئۇ جەمئىيەتنىڭكى ئاجىزلىشىشىغا، گۇمران بولۇشىغا سەۋەب بولىدىغان ئەھۋاللار بار. دەل مۇشۇ نۇقتىنى ئېلىپ ئېيتقان ۋاقتىدا ئەمدى، بىز ھازىرقى نۇقتىنى ئېلىپ ئېيتقان ۋاقتىدا، ھەم مەن بىراز بۇرۇن دەپ ئۆتكەن، بىرلەشتۈرگەن ۋاقتىمىزدا، بىز بەك ھېلىقى پەرقلىق نەرسىگە بولدى، تامام، مۇشۇنداق بولۇشى كېرەك دەپ ئويلامدۇق ياكى بۇ ئۇنداق بولسا بولمايدۇ، سەل ھېلىقى بىرلىككە كەلسەك ياخشىراق بولامدۇ دېگەن نۇقتىغا كېلىشىمىز كېرەكمۇ؟ ئەسلىندە بۇ ئاجىز قالغان چاغدا، بۇ مەيلى كۈچ جەھەتتىن بولسۇن، ئەقىل جەھەتتىن بولسۇن، ئاجىز قالغان چاغدا مەۋجۇت ئەھۋالنى قوغدايمەن دەپ تىرىشىدۇ. ئەگەردە ئەقىل جەھەتتىن، كۈچ جەھەتتىن، يەنى ئىقتىسادىي كۈچ بولسۇن، ھەربىي كۈچ بولسۇن، كۈچلۈك ۋاقتىدا ئاۋۇ ئۆزگەرتىمەن دەيدۇ مەۋجۇدىيەتنى ۋە كېلەچەككە قارشى قارىتا بىر يول تاپىمەن دەيدۇ. بۇ ئوخشىمايدۇ ئەمدى. شۇنىڭغا ۋەزىيەتكە قاراپ، ئاۋۇ شەخسىيەتنىڭكى قانداق بىر خاراكتېرگە ئىگە بولغانلىقىغىمۇ قارىماق. خىتاي تارىخىندىمۇ نۇرغۇن بۇنداق ئاجىز خاراكتېرلىكلەر بار، ئاجىز باشقۇرىدۇ. كۈچلۈك خاراكتېرلىكلەر بار، ئۇ كەلگۈسىگە قارىتا باشقۇرىدۇ. يەنى كۈچلۈك لىدەرلەر كەلگۈسىنى مۆلچەرلەپ تىرىشىدۇ. ئاجىز بولغانلار مەۋجۇدىيەتنى قوغداپ قېلىشقا تىرىشىدۇ. قوغدىيالمىسا بۇزۇلۇپ كېتىدۇ. ئەمما ئاۋۇ كەلگۈسىگە قارىتا تىرىشقاچقا، بۈگۈنكى مەسىلىلەر ئۇنىڭ ئۈچۈن كىچىك مەسىلە. مانا مۇنداق ئېلىپ بارىدىغان ئەھۋال بار. تارىختا بىزگە مۇشۇنى ئۆگەتكەن بولىدۇ. يەنى قانداق ئادەم بىر جەمئىيەتنىڭ بېشىغا ئۆتكەن ۋاقتىدا، كى ئۇ جەمئىيەتنىڭ ئىچىدە نۇرغۇن پروبلېم بولسىمۇ، ئاشۇ لىدەرلا كۈچلۈك بولىدىغان بولسا، كەلگۈسىنىلا كۆرەلەيدىغان بولسا، ئۇ ئاشۇ مەسىلىلەرنى، كۆزگە كۆرۈنگەن ئاشۇ مەسىلىلەرنى ئاشۇ ئالدىغا قەدەم دەسسىگەن ۋاقتىدا بۇلارنى تۈگىتىپ، تۈگىتىپلا ماڭىدۇ. قىيىن سوئال بېرىلىۋېتىپتۇ بۇ. ھەم مۇھىم سوئال. ئۆزۈمنىڭ بىر ئويلىغانلىرىمنى بىر دەپ باقاي. مېنىڭچە، ھېلىقى بىر تەرەپتىن بىر جەمئىيەتتە خىلمۇ خىل پىكىر ئېقىمىنىڭ ۋە خىلمۇ خىل گۇرۇھلارنىڭ مەۋجۇت بولۇشى، ھەم سىز دېگەندەك دېموكراتىك قىممەتلەرنىڭ يېيىلىشى، كىشىلەرنىڭ ئەركىن پىكىرلىك بولۇشى دېگەن نۇقتىدىن ناھايىتى مۇھىمدەك تۇرسىمۇ، مەن بۇنى مۇنداق بۆلەپ ئويلىساق قانداق بولار دەيمەن. بىرسى، بىر جەمئىيەت ئۆزىنىڭ مۇستەقىل دۆلىتىنى قۇرۇپ بولغان ۋاقىتتا، بۇ خىل خىلمۇ خىللىق ئۇلارغا ناھايىتى پايدىلىق بولۇشى مۇمكىن. يەنى ئوخشىمىغان پىكىرلەرنىڭ ئوتتۇرىغا چىقىشى ۋە مۇنازىرىلەر ئارقىلىق تېخىمۇ يېڭى بىلىملەرنىڭ، يېڭى قاراشلارنىڭ شەكىللىنىشى. يەنى بىرسى بىرسىنى رىقابەتتە، بىرسى بىرسىنى خۇددى بىلەيتاش پىچاقنى بىلىگەنگە ئوخشاش ئالەم جەھەتتە. ئەمما بىزگە ئوخشاش مەھكۇم جەمئىيەت، مىللەتلەرچۇ؟ مەسىلەن، بىزدەك تېخى دۆلىتىنى قۇرالمىغان، قۇرۇش ئۈچۈن كۈرەش قىلىمىز دەپ يېڭىنى تۇرۇۋاتقان بۇنداق ۋاقىتتا، مېنىڭچە، بۇ خىل پىكىرنىڭ ھەر خىللىقىغا زىيادە ھۆرمەت قىلىش ياكى بۇنى بەك، بەك مۇھىم ئىش دەپ بىلىۋېلىش بەزىدە پۈتۈن مىللەتنىڭ كۈچىنى ئورتاق بىر دۈشمەنگە مەركەزلەشتۈرۈشتىن ئىبارەت مۇھىم بىر ئىشقا مەلۇم دەرىجىدە توسالغۇ بولىدۇ دەپ ئويلايمەن. ئەمدى تارىختىكى مىساللارغا قاراپ باقىدىغان بولساق، مەسىلەن، باشقا نەرسىنى دېمەيلى، خىتاينى بىز 20-ئەسىردىكى تارىخىدا، لۇگۇچياۋ ۋەقەسىدىن كېيىن، ھەتتا ئۇندىنمۇ بالدۇر ياپونىيە بېسىپ كىرگەندىن كېيىن، گومىنداڭ بىلەن كومپارتىيە ھەمكارلىشىپ، يەنى بىرلىك سەپ قۇرۇپ، ياپونغا قارشى كۈرەش قىلدى. شۇ 8 يىللىق ياكى ئۇنىڭدىن سەل ئۇزۇن بىر ۋاقىت ئىچىدە ياپونىيەنى بىر ھېسابتىن بىر قوغلاپ چىقارغان بولدى. يەنى پۈتۈنلەي بىرسى بىرسىگە ئوخشىمايدىغان ئىدېئولوگىيىسى، دۆلەت قۇرۇش پەلسەپىسى، تۈزۈملىرى بىرسى بىرسى دۈشمەن ھېسابلايدىغان كۈچ، ئۇنىڭدىن يامان بىر تاشقى دۈشمەن ئالدىدا ۋاقىتلىق بولسىمۇ بىرلەشتى ۋە ئاخىرقى ھېسابتا بىر تاجاۋۇزچىنى قوغلاپ چىقىش مەقسىتىگە يەتتى. يەنى ئارىدىكى ئىدېئولوگىيەلىك پەرقلەر ئۇلارنىڭ ھەمكارلىقىنى توساپ قويمىدى بىر ھېسابتا. ئەمما ئۇنىڭدىن كېيىن ئەمدى ياپونىيەنى قوغلىۋەتكەندىن كېيىن ئۆزئارا ئىچكى جېدىلنى قىلدى ۋە ئاخىرىدا گومىنداڭ تەيۋەنگە قېچىپ چىقىشقا مەجبۇر بولدى. يەنى مېنىڭ دېمەكچى بولغىنىم، بىر مىللەت دۆلەت قۇرماقچى بولسا، يەنى ئورتاق بىر دۈشمەنگە تاقابىل تۇرغان ۋاقىتتا مۇمكىن قەدەر بىرلىك سەپ شەكلىدە، يەنى پۈتۈن ئېنېرگىيە بىر دۈشمەنگە قارىتىلغان ۋە بىر رەھبەرلىك ئاستىدا ئۇيۇشقان ھالەتتە ئانىڭدىن كېيىن روياپقا چىقىدىغانلىقىنى تارىختىكى نۇرغۇن مىساللاردىن، مېنىڭچە، ئەگەر بىز ھەرقانداق بىر تاشقى تاجاۋۇزچىغا قىلىنغان كۈرەشلەرنى ئەسلىسەك ۋە بىر مىللەتنىڭ دۆلەت قۇرۇش كۈرەشلىرىنى ئەسلىسەك، ھېچبىر زامان ئۇلار ئالتە يەتتە پارتىيە قۇرۇپ، ھەممىسى ئۆزىگە خاس ئىدېئولوگىيە بىلەن ئورتاق دۈشمەنگە ھەر خىل سەپلىرىدە كۈرەش قىلىپ غەلىبە قىلغىنىنى ئاز ئۇچرىتىمىز. ھەممىسى بىر مۇشتقا ئايلانغاندىن كېيىن، بىر ھېلىقى رەھبەرلىك مەركىزى تەرىپىدىن ئىستراتېگىيە تۈزۈلۈپ ئىجرا قىلىنغاندىن كېيىن، ئارىدىكى ئىختىلاپلىرىنى بىر مەزگىل بولسىمۇ بېسىپ تۇرۇپ، نۆۋەتتىكى باسقۇچتا پۈتۈن كۈچىمىزنى خىتايغا قارىتىلى دېگەننى تونۇپ يەتكەن ۋاقىتتا، ئاندىن كېيىن دۆلەتلىرى قۇرۇلغان ۋە دۈشمەنلىرىنى قوغلىۋېتەلىگەن بىر نەرسىنى كۆرىمىز ئەمدى. شۇڭلاشقا، گېپىمنى خۇلاسىلىسەم، دۆلەت قۇرۇشتىن بۇرۇنقى ھەددىدىن زىيادە ھەر خىللىق ۋە پىكىرنىڭ خىلمۇ خىللىقىنىڭ ھەممىنى قۇچاقلاپ، ئۇ خىلمۇ خىل يولدا مېڭىۋېرىش لازىم دېگەن تەشەببۇس بەلكى دۆلەت قۇرغاندىن كېيىنكى ۋاقىتقا بەكرەك ماس كېلىشى مۇمكىن. شۇڭلاشقا بىز ھېلىقى بەزى پىكىر، ئىدىيەلەرنىڭ قايسى ۋاقىتقا بەكرەك ماس، قايسى ۋاقىتقا بەكرەك ماس ئەمەسلىكىنى ئايرىيالمىساق، قارىماققا توغرا، ئەمما مىللەتنىڭ مەۋجۇتلۇقىغا، ھازىرقى مۇجادىلىسىگە پايدىلىقمۇ ئەمەسمۇ؟ ئەسقاتامدۇ، ئەسقاتمامدۇ دېگەن بۇ گەپ ناھايىتى مۇھىم. ئەركىن ئاكامنىڭ تولا دەيدىغان بىر گېپى بار، بۇ سىياسەتتە نېمىنىڭ توغرا، نېمىنىڭ خاتالىقىدىن بەكرەك نېمە ئەسقاتىدۇ دەپ سوراش لازىم دەيدۇ. مېنىڭچە بۇ ھېلىقى چوڭقۇر ئويلىنىشقا تېگىشلىك ناھايىتى مۇھىم بىر ھېلىقى مەسىلە دەپ ئويلايمەن. يەنى قارىماققا توغرا بىلىنگەن، ئەمما بىزگە ئەسقاتمايدىغان بەزى نەرسىلەردىن بالدۇرراق قۇتۇلۇشىمىز لازىم. ئەركىن مۇشۇ ئابدۇرېھىمنىڭكى دېگىنىدىن داۋاملاشتۇرساق، ھازىر سىز ھېلىقى ئوتتۇرىدىكى زىددىيەت، توقۇنۇش سەۋەبىدىن كۆكتۈركلەرنىڭ قانداق گۇمران بولغانلىقىنى، خىتايدىن بۇنى قانداق پايدىلانغانلىقىنى دېدىڭىز. دەل مۇشۇنداق قىيىنچىلىق ئاستىدا بىر مىللەت ئوتتۇرىسىدىكى ھېلىقى پەرقلىق گۇرۇپپىلار بىرلىشىپ، تاشقى دۈشمەنگە تاقابىل تۇرۇپ، ئۆزىنىڭكى مەۋجۇتلۇقىنى ساقلاپ قالغان ياكى دۆلەت قۇرالغان يەنە باشقا مىللەت بارمۇ يوقمۇ تارىختا؟ ئابدۇرېھىم ئەپەندىمنىڭ دېگەن مىسالدىن باشقا، مىسالغا ئامېرىكا. ھازىر قۇرۇلغان، ھازىر قۇرۇلۇپ تەييار بولغان بۇ ئامېرىكا ئۆز ۋاقتىدا بۇنداق فېدېراتسىيە بىر دۆلەت ئەمەستى. ئەنگلىيە ۋە فرانسىيەنىڭكى مۇشۇ مۇستەملىكىگە قارشى بىر دۆلەت قۇردى. ھەتتا بۇ قۇرۇلۇش قۇرۇلۇۋاتقان ۋاقتىدا ئەنگلىيە ۋە فرانسىيەلەر بۇلارنى ئەزگەن، بەك ئېزىپ كەتكەن ئەھۋالمۇ ئەمەس. ئەمما دەيدۇ، بۇ ئەنگلىيە ۋە فرانسىيەنىڭكى ھازىرقى سىياسىتى ئەتىگۈن بىزنى ئېزىۋېتىدۇ دەپ، ئەتىگۈن ئېزىۋېتىدۇ دېگەننى كۆرۈپ، بۈگۈن مۇشۇ فېدېراتسىيەنى قۇرمىساق بولمايدۇ، ئۆز ئالدىغا مۇستەقىل بولمىساق بولمايدۇ دەپ، شۇنداق چېچىلاڭغۇ بولغان 13 شتاتتا، يەنى ستېيت، بۇلار ئاشۇ 10 يىل سۆزلىشىپ، تالىشىپ، ئۇرۇشۇپ، ۋارقىرىشىپ، ئاخىرى بىرلىشەلىدى. بۇلار بىر پۈتۈن ئەمەستى، بۇلار ئەسلىدە 13 پارچە. يەنى ئالاقىسى يوقتى يەنى. شۇنىڭغا بۇ بەزى بۇ ئىدىيەلەر، ئېھتىياجلار، بەزى بۇ كېلەچەككە، مىسال، ئامېرىكىلىقلارنىڭكى بۇ ئالاھىدىلىكى بار. كېلەچەكنى بەك بالدۇر كۆرىدۇ. شۇنىڭغا ئامېرىكا چۆكۈۋاتىدۇ، يىقىلىۋاتىدۇ دەپ ئامېرىكىلىقلار يېزىپ قاقشىغان بولسا، ھازىر ئامېرىكا چۆكتى دەپ ئۇنداق چۈشەنمەسلىك لازىم. كەلگۈسىدە چۆكىدۇ دېگەن مانادا. شۇنىڭ بىلەن كەلگۈسىنى قوغداپ قېلىش ئۈچۈن ھازىردىن باشلاپلا بىر ئىسلاھاتلارنى ئېلىپ بارىدۇ. ئامېرىكا تارىختا نەچچە قېتىم كرىزىسكە كىرگەن. ساپ ئاشۇ ئۆزىنى ھېلىقى ئوڭشىيالىغاچقىلا ئامېرىكا ھازىر ئامېرىكا دېگەن. مىسالىغا، بۇ سوۋېتلار ئىتتىپاقى بىر قېتىم كرىزىسكە كىردى، ئەنە گۇمران بولۇپ كەتتى. چۈنكى ئۆزى ئۆزىنى ھېلىقى يېڭىلىيالايدىغان قابىلىيەتكە ئىگە ئەمەس. كەلگۈسىنى كۆرەلمەيدۇ. چۈنكى پارتىيە ھەممە نېمىنى سەن، يەنى سېنىڭ ئالدىڭدا ئۇ كۆرىمەن دەپ تۇرىدۇ. پارتىيە ساڭا كۆرسەتمەيدۇ بىر نەرسىنى. كۆرسەڭمۇ ئاچچىقى كېلىدۇ. ئۇ كۆرەلمىسىلا تۈگىشىدىغان. شۇنىڭغا بۇ مىسالغا يامان جىق. يەنى مىسالغا پولونىيەمۇ شۇنداق. يەنى بىر خەتەرلىكنى كۆرگەن چاغدا بىرلىكتە، بىرلىكلىك بولالايدۇ. چېچىلاڭغۇ بولمايدۇ. مىسالى، يەھۇدىيلار بەك چېچىلاڭغۇ بىر مىللەت. بۇلار شۇ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىغىچە، يەنى 6 مىليون ئادەمنى ئۆلتۈرۈپ بولغۇچە، بۇلار تېخى بىرلەشكىنى يوق. ھەتتا ئاشۇ نېمە، ئىسرائىل دېگەن بىر دۆلەتنى قۇرىمىز كەلگۈسىدە. ھازىردىن باشلاپ ئاشۇنىڭكى پۇلىنى يىغايلى دېسە، ئاشۇ يەھۇدىيلار ئۇرۇشۇپ سوقۇشۇپ، مېنىڭ ساندۇقۇمدا يىغىلسۇن دېسە، ئانىڭ ساندۇقىدا يىغىلسۇن دەپ، بىر-بىرسى بىلەن ئۇرۇشۇپ سوقۇشۇپ ئاشۇنداق قىلىپ كەتتى. بۇ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا ئەۋۋەلكى ئەھۋال. ئەمما ئىككىنچى دۇنيا ئۇرۇشى بۇلارغا بىر ئەقىل بەردى. بۇلارنى سىلكىندۈردى. يەنى يەھۇدىيلار مۇشۇنداقلا ماڭىدىغان بولسا تۈگىشىدۇ دېگەن يەرگە كەلدى. يەنى ئاخىرەت دېگەندەك بىر خەتەرلىكنى كۆردى. تەبىئىي، بۇنىڭ يېنىدا بەزى يەھۇدىي ئادەملىرى، مىسالىغا ژۇرنالىستلار بار. بۇلار ھېلىقى كەلگۈسىدىكى يەھۇدىي قانداق بولۇشى لازىم دەپ، رومان شەكلىندە يوق دەۋلەتنى بار قىلىپ يېزىپ، خەقلەرگە بىر ئۈمىدمۇ پەيدا قىلدى. يەنى بىز دەۋلەت قۇرساق، قارا، مۇنداق ئەركىن ياشايمىز دېگەندەك ئۈمىدمۇ بېرىش. يەنى كەلگۈسىنى كۆرسىتىش. بۇلارنىمۇ قىلدى يەھۇدىيلار. ئەمما بۇ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن مۇشۇ خەتەرلىكتىن تۈپەيلى ئەڭ چېچىلاڭغۇ بىر مىللەتمۇ كى، بۇلار خىلمۇ خىل دەۋلەتتە ياشىغاچقا، تىللىرى، مەدەنىيەتلىرىمۇ ئانچە-مۇنچە بىر ئۆزگەرگەن ئەھۋالمۇ بار. شۇنداق تۇرۇپمۇ قىلالىدى بۇنى. مىسالىغا، ھازىرقى رۇسىيەمۇ شۇنداق، ئورۇسلار يەنى. ئۆز ۋاقتىدا موڭغۇللارنىڭكى بېسىمى ئاستىدا تۇردى. ئەمما مۇشۇ 1400 يىللارغا، يەنى 1390لەرگە كەنەزلىك كەلدى. بۇ كەنەزلىك باشقا رۇسلارغا ئوخشايدىغان بەزى جەمئىيەتلەرنى يېنىغا تارتىشقا باشلىدى. چۈنكى بۇ موڭغۇللار بىزنى بەك ئېزىپ كەتتى. شۇنىڭغا بىز بىرلىكتە بولايلى. بۈگۈنكى رۇس ئەسلىدە نەچچە خىل مىللەتلەرنىڭكى بىر ئومۇمىي تەركىبى. يەنى بىر پۈتۈنى ئەمدى، بىر پارچىنىڭ پۈتۈنى. يەنى ئوخشىمايدىغان بەزى مىللەتلەرمۇ ئوخشاش خەتەرلىك ئاستىدا بۇلار بىرلىشەلەيدۇ. ئۇنداقتا بۇ ئۇيغۇرلار شۇنداق قىلالامدۇ دېگەن مەسىلىگە كەلسەك، ئەمدى بۇنىڭ جاۋابىنى بېرىش بەك قىيىن. قىيىن بولۇشنىڭ سەۋەبى، ھازىر مەن نېمە دېسەم، نۇرغۇن ئۇيغۇرلار خاپا بولىدۇ. ئەگەردە بىز ھەقىقەتەن بىرلىشەلىگەن بولساق، بۇ زامان خىتايغا قارشى تاقابىل تۇرالايدىغان ھالنى بۈگۈن ئەمەس، بەلكى 50 يىل ئەۋۋەل، 70 يىل ئەۋۋەل، 100 يىل ئەۋۋەل بولاتتى. مىسالغا، بىرىنچى جۇمھۇرىيەت قۇرۇلغان ۋاقتىدا مۇشۇ قەشقەردە، يەكەندە، مۇشۇ يەرلەردىكى بەزى بايلار ۋە بەزى جەمئىيەت ئەربابلار مۇشۇ جۇمھۇرىيەتكە قارشى چىقتى. جۇمھۇرىيەتنىڭ بىر پۇلى يوق، كىرىمى يوق. پۇل يىغايلى دېسە، ھەممىسىنى توسىدۇ. پۇل بەرمەڭلار ئۇ ئوغرىلارغا. ئۇلار يانچۇقچى، ئۇ پۇلنى ئېلىپ سېلىۋالىدۇ دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن ما ئىشنى قىلىڭلار، ئۇ ياردەم قىلىڭلار. ھەممىنى توساقلىق قىلدى ئاشۇلار. ھەتتا بۇ 44تىكى جۇمھۇرىيەتنى ئېلان قىلغان ئەلىخان تۆرىنىمۇ ئاشۇ ياقىسىغا ئېسىلىپ، بىزنى ياشاشقا قويۇڭلار دەپ، ئاشۇ ۋارقىراپ جارقىراپ، جۇمھۇرىيەتنى قۇرمايسەن دەپ، ئاشۇنداق قىلىپ كەتتى. يەنى بۇ بىر ئاڭ بولمىسا ئەمدى، بۇلارنى چۈشىنىپ بولالمايدىكەن. ئۆز ۋاقتىدا مىسالغا، مۇشۇ ئىككى جۇمھۇرىيەتنى، جۇمھۇرىيەتكە توساقلىق قىلغان ئادەملەر دەيلى. مۇشۇ ئادەملەرگىمۇ ئەگەشكەن نۇرغۇن ئادەملەر. چۈنكى راستتىن مۇشۇ ئوغرى يانچۇقچى ئوخشايدۇ، جۇمھۇرىيەتنى بانا قىلىپ، ئاشۇ پۇلنى سۇغۇرۇپ قاچماقچى دەپچۇ، ئۆزىنى چۈشىنىدۇ. يەنى خېلى بارتى، يەنى ئۇنداق ئادەملەر. شۇنىڭغا بۇ مەيلى قانچىلىك ئوقۇسا ئوقۇسۇن، قانچىلىك زىيالىي بولۇپ كەتسە بولۇپ كەتسۇن، بىر ئاڭ بولمىسىلا بولمايدىكەن. شۇنىڭغا بۇ بىر مىللەتنى قۇتقۇزۇش ۋە ھۆر ياشاش دېگەن نىشان بار، بۇ 130 نەچچە يىلدىن بېرى. بۇ بار نەرسە. ھەر ئىككى جۇمھۇرىيەتمۇ مۇشۇنى، 1884نى ئاتاپ تۇرۇپ، دەۋلەت قۇرغانلىقىنى، ھاكىمىيەت قۇرغانلىقىنى ئېلان قىلدى. ئىدىيەمۇ بار، مەقسەتمۇ بار. ئەمما نېمە ئۈچۈن بىرلىكتە بولالمىدىڭلار؟ شەرقىي تۈركىستاندا 33تىكى جۇمھۇرىيەت قۇرۇلغان چاغدا غۇلجىدا كۈچ بارتى، ئاقسۇدا كۈچ بارتى، خوتەندە كۈچ بارتى. يەنى ئەتراپتا كىچىك بولسىمۇ كۈچلەر بارتى. بۇلار نېمىشقا ھەممىسى مۇشۇ قەشقەردە ئېلان قىلغان جۇمھۇرىيەتنىڭكى بايراق ئاستىغا كەلمىدىلەر؟ ھە، چېچىلاڭغۇ بولغاندىكىن ما جۇڭيىننىڭ بىر نەچچە مىڭ ئەسكىرى پۈتۈن شەرقىي تۈركىستاننى ئۇرۇپ سېلىپ، ئاخىرى خوتەننىمۇ بېسىۋېلىپ، تۇڭگانىستان دەپ بىر ھاكىمىيەتنى قۇرۇپ، 34تىن 37گىچە. ئاشۇنداق قىلىپ يۈردى، مىسال. ئۇ ئۇيغۇرنىڭ سانى شۇنداق جىق تۇرسا، مىسالغا ياقۇپ بەگ. ياقۇپ بەگ كەلگەن چاغدىمۇ ئۇيغۇرلارنىڭ سانى ياقۇپ بەگتىن نەچچە ھەسسە. ئەمما ياقۇپ بەگ ئاشۇ خوتەندە، تۇرپاندا، نۇرغۇن يەرلەردە ئۇيغۇرلارنى بېسىم ئېلىپ بارغان چاغدىمۇ نۇرغۇن ئۇيغۇرلارمۇ ياقۇپ بەگكە ياردەم قىلىپ بەرگەن. مۇشۇ ئۇيغۇرلارنى ئۆلتۈرسە دەپ. ۋە خوتەندە نۇرغۇن نېمىلەرمۇ بار، قوشاقلارمۇ بار. ھېلىقى بالىلىرىنى، كىچىك بالىلىرىنى قورقۇتۇش ئۈچۈن مۇشۇ ياقۇپ بەگنى ئاتاپ تۇرۇپ قىلىدىغان ئەھۋاللار بار شۇ ۋاقىتلاردا. شۇنىڭغا بۇ ياقۇپ بەگنى يوقىتايلى دەپ مانجۇ ئىمپېرىيەسىنىڭ نېمە، ئارمىيەسى كەلگەن چاغدا بەزى، مىسالغا، قۇمۇلدا، تۇرپاندا، ئاقسۇدا، بەزى يەردە ئۇيغۇرلارنىڭكى، ئۇ زوزۇڭتاڭنىڭكى، يەنى ماۋۇ توغرىسى ليۇ جىڭتاڭ، يەنى ماۋۇ زوزۇڭتاڭ گەنسۇدا ئولتۇرۇپ باشقۇردى-دە، شەرقىي تۈركىستانغا كىرمىدى. ليۇ جىڭتاڭ كىردى. ئاي، ليۇ جىڭتاڭنىڭ ئارمىيەسىگە ياردەم قىلدى. يول كۆرسەتتى. ياقۇپ بەگنىڭ ئارمىيەسى نەدە دەپ. دېمەكچى بولغىنىم، ھەممىمىز بىر مۇسۇلمان تۇرۇپ، ھەممىمىز بىر ئوخشاش بىر ئاتا-بوۋىسىنىڭكى ئەۋلادلىرى تۇرۇپ، يېرى كەلگەن چاغدا ئورتاق دۈشماننى، ئورتاق تەھدىت قىلغانلارغا قارشى ئەمەس، ئۆزىمىزگە، بىر-بىرىمىزگە بەك نېمە قىلىپ كېتىمىز. يەنى ئەشىرى بىر شەكىلدە زۇلۇم قىلىپ كېتىمىز. تارىختا ياشانغان ئەھۋال بار. بىز تارىختىن دەرس ئېلىش لازىم. ئۇ ھېگېلنىڭكى مۇھىم بىر گېپى بار، دەيدۇ، بىز تارىختىن ئالغان يېگانە دەرسىمىز دەرس ئالمىماقتۇر. شۇنىڭ بىز تارىختىن تەجرىبە، ساۋاق ئالمىغاچقا، تارىختا قىلىنغان خاتالار تەكرارلىنىدۇ. شۇنىڭغا تارىخ تەكرارلىنىدۇ دەيدىغان گەپ بارغۇ. ئەسلىدە تارىخ تەكرارلانالمايدۇ. چۈنكى زامان ۋە ماكان ئۆزگەرگەچكە تەكرارلانالمايدۇ. بۇ نېمىلەرگە، باشقا پەنگە ئوخشىمايدۇ. ئۆتەپ كەتتى، ئۆتەپ كەتتى. ئەمما خاتالار تەكرارلىنىدۇ. نۇرغۇن ھېلىقى بۇ يەردە بىر قېلىپ بار. بۇ قېلىپ، مەسىلەن، بىر دۆلەتنىڭ مەغلۇپ بولۇشى ياكى قەد كۆتۈرۈشىنىڭ كۆپىنچە مىساللارغا قارىساق، ئورتاقلىق تاپقىلى بولىدۇ. قۇرغان بولسا قانداق، نېمىگە ئاساسلىنىپ، ئۇچۇندا قانداق ئامىل بولغان، يىقىلغان بولسا ئۇنىڭغا نېمە سەۋەب بولغان دېگەنگە قارىساق، ئاساسەن خېلى جىق مۇھىم نۇقتىدا ئورتاقلىق تېپىش مۇمكىن. سىز دېگەن نەرسىنى ئاڭلاتقۇچى ماۋۇ مەشھۇر جەمئىيەتشۇناس بار. ئىدېئال تىپ دەپ ئۇقۇم بار. دەل ئاشۇ ئۇقۇم بىلەن مۇشۇ نەرسىنى بىز ئىزاھلىغىلى بولىدۇ. مەسىلەن، ئۇرۇش قانداق بولىدۇ ياكى بىر دۆلەت قانداق ۋەيران بولىدۇ ياكى بىر جەمئىيەت قانداق ئاجىزلايدۇ دېگەننى ئاشۇ ئىدېئال تىپ ئۇقۇم بىلەن مەلۇم نۇقتىدىن بىر ئىزاھلىغىلى بولىدۇ ئەمدى. زادى ئەركىن مۇئەللىم دېگەن بۇ مەسىلە، بىز ئۆزىمىزنىڭكى يېقىن زامان تارىختا ئۆتكەن بۇ خاتالىق، كەمچىلىك ياكى نۇقسانلارنى مۇنداق تەكرارلاش سەۋەب، يەنىلا بۇ نۇقسانلارنى بىز قايتا تەكرارلىمايلى دېگەن مەقسەتتە ئەركىن مۇئەللىم چۈشەندۈرۈۋاتىدۇ. شۇنىڭ مەسىلىگە مۇشۇ نۇقتىدىن قارىساق، توغرا دەپ ئويلايمەن مەن. ئابدۇرېھىم ئىشەننى داۋاملاشتۇرساق، بۇ چىڭگىزخانمۇ مۇشۇ ئۇسۇل، موڭغۇللارمۇ ئوتتۇرا ئاسىيادىكى ئۆز ۋاقتىدىكى تۈركىستان جۇغراپىيىسىدىكى بەزى خانلىقلارغا ياكى بەگلىكلەرگە ئاشۇنداق بىر مۇئامىلە قىلغان دەپ بىلىمەن. ئۇلارنىڭكى ئۆزئارا ئوتتۇرىدىكى زىددىيەتتىن پايدىلىنىپ، چىڭگىزخان ناھايىتى ئاسانلا يۇتۇۋالدى دەپ بىلىمەن ئاشۇ تۈركىستان زېمىنلىرىنى. بىر ئىككى مىسال بىلەن چۈشەندۈرگىلى بولامدۇ بۇنى؟ مەنچە بۇنىڭدا ئۆكۈم بەك جىق نەرسىلەرنى بىلىدۇ. مېنىڭ ئېسىمگە كەلگەن بىر ئىككى نەرسە بار. ئادەتتە مۇنداق قاراپ باقساق، كۆپىنچە بىر دۆلەت يىقىلسا، تاشقى كۈچ ئۇ دۆلەتنى ئىستىلا قىلسا، ئىستىلا قىلىنغۇچى دۆلەتنىڭ ئىستىلا قىلىنىشتىن بۇرۇنقى ۋاقتىغا قاراپ باقساق، مۇنداق بىر نەرسىنى كۆرىدىكەنمىز. كۆپىنچە ۋاقىتتا ئىستىلا قىلىنغان دۆلەت سىياسىي قۇرۇلمىسى جەھەتتە زەئىپلەشكەن ياكى تەخت تالىشىش باشلانغان. ئۆزئارا ھېلىقى تەپرىقىچىلىك كۈچەيگەن ۋاقىتتا، ئانىڭدىن كېيىن تاشقى كۈچلەر ئا دۆلەتنى بېسىۋېلىش، يۇتۇۋېلىشقا نىسبەتەن ھەم نىيىتى شەكىللىنىدىكەن، ھەم جاسارەت پەيدا بولىدىكەن، جۈرئەت پەيدا بولىدىكەن. مۇشۇ ئەندۇلۇسنىڭ تارىخىدا، يەنى ئەڭ دەسلەپتە مۇسۇلمانلار ئۇمەييەلەر دەۋرىدە 711-يىلى ئەڭ دەسلەپتىكى ھېلىقى نېمىنى باشلىغان ئەمدى؟ پەتھى ھەرىكىتىنى باشلىغان. ئۇنىڭ ئارىسىدا بىر 40-50 يىل ۋالىيلار دەۋرى بار. ئۇنىڭدىن كېيىن 756-يىلى شام رايونىدا، ھازىرقى سۈرىيە رايونىدا ئەمەۋىيلەر ئاخىرلاشقاندىن كېيىن، ئۇ يەردىن قېچىپ بارغان بىر شاھزادە بار، ئابدۇراخمان ئىبنى مۇئاۋىيە دەيدۇ. ئاشۇ ئەندۇلۇستا ئۇمەييەلەرنى قۇرۇيدۇ. ئەمدى ناھايىتى كۈچلۈك بىر دۆلەت بولىدۇ ئۇ يەردە. 275 يىل ھايات سۈرىدۇ ئەمدى، يەنى دەۋر ئاخىر داۋاملىشىدۇ. 1031-يىلى يىقىلىدۇ. مۇشۇ يەردە 1031-يىلدىن يەنە 59 يىل بىر ۋاقىت بار. ئەرەبچە بۇنى مۇلۇكۇت تەۋائىف دەيدۇ، يەنى تائىپىلەر دەۋرى دۆنەمى. بۇ 60 يىلدا ئەمەۋىيلەر يىقىلغاندىن كېيىن شۇ ۋاقىتتىكى ئەندۇلۇس تۇپرىقىدا، يەنى ھازىرقى ئىسپانىيە تۇپرىقىدا ئەڭ ئاز ئالتە، يەتتە، بولمىسا 10غا يېقىن كىچىك-كىچىك شەھەر، قەلئەلەرنى مۇستەقىل دۆلەت دەپ ئېلان قىلىپ، نۇرغۇن مۇسۇلمانلار ئۆز ئالدىغا بىر ئەمىرلىك بولۇۋالدى. يەنى ھەممىسى تائىپە-تائىپە ئەمىرلىك بولۇۋالدى. دەل مۇشۇ ۋاقىتتا ئاشۇ ئەمەۋىيلەر ھېلىقى مۇستەقىل، يەنى بىر پۈتۈن سىياسىي كۈچ بولۇپ تۇرغان ۋاقىتتا پۇرسەت كۈتۈپ تۇرغان، ھېلىقى ناۋاررا، كاستىلىيە دەيدىغان خىرىستىيان پادىشاھلىقلىرى بار. ئۇلار ئۆزىگە پۇرسەت كەلگەنلىكىنى كۆرۈپ يېتىدۇ. ھە، ئەمدى بىزگە پۇرسەت كەلدى دەپ، شۇ ۋاقىتتا ئانىڭدىن كېيىن ئەندىلۇستا خىرىستىيان ھېلىقى پادىشاھلىقلىرى تەرىپىدىن ھېلىقى رېكونكۋېستا دەپ بىر ھەرىكەتنى باشلايدۇ. يەنى قايتا ئىشغال قىلىۋېلىش ياكى قايتۇرۇۋېلىش ھەرىكىتى دەيلى ئەمدى. چۈنكى ئۇلار شۇنداق ئويلايدۇ. ئەسلى بۇ خىرىستىيان تۇپرىقى ئىدى. مۇسۇلمانلار كەلدى، بىزدىن تارتىۋالدى، ئەمدى بىز قايتا تارتىۋالىمىز. شۇ سەۋەبتىن قايتا تارتىۋېلىش ھەرىكىتىنى شۇ ۋاقىتتا باشلايدۇ. ئەمەلىيەتتە ئۇنىڭ ئۇنى باشلىغۇسى بار نەچچە يۈز يىل بۇرۇن. ئەمما ئۆزىدە كۈچلۈك بىر دۆلەت بار. ئەمدى ھازىر پارچە-پارچە ئەمىرلىك، پارچە-پارچە بەگلىك بولغاندىكىن، ئۇلارنى بىر-بىرلەپ يۇتۇۋېلىش تەس ئەمەس. شۇنىڭ دەل ئاشۇ 60 يىل ۋاقىتتا، شۇ ۋاقىتتىكى ئەندىلۇسنىڭ شىمالىي قىسمىدىكى ناھايىتى جىق مۇسۇلمانلار تۇپرىقىنى ئاۋۋال ئىشغال قىلىۋالدى. ئەڭ ئېچىنىشلىق يېرى ھەتتا ئاشۇ خىرىستىيان پادىشاھلار ئاشۇ ئەمىرلىكلەر ئىچىدىكى بىر نەچچىسى بىلەن تىل بىرىكتۈرىدۇ. بىز بىرلىشىپ، سېنىڭ دۈشمىنىڭگە بىللە تاقابىل تۇرايلى دېگەن ۋاقىتتا، بۇ ئەمىرلىكلەر ئۇنىڭغا ماقۇل دەيدۇ. ماقۇل دەپ، ئۆزىنىڭ ئەتراپىدىكىلىرىنى، يەنى ئۆزىنىڭ دوستلىرىنى ھەتتا، بىللە ئىستىلا قىلىشقا ئۇلار بىلەن، ئۇلارغا ياردەملىشىدۇ. ئەمدى نېمە دېگەندە، ئا يەردە ئەندۇلۇس تۇپرىقىدا يۈز بەرگەن بۇ بىر مەركىزىي سىياسىي ھاكىمىيەتنىڭ بولماسلىقى، مەركىزىي سىياسىي نوپۇزنىڭ يوقىلىشى بىلەن پارچە-پارچە ۋەزىيەت دۈشمەنلەرنىڭ ئىشتىيىنى قوزغايدۇ ۋە ئۇلارغا ئىشەنچ پەيدا قىلىدۇ. ئەمدى پۇرسەت كەلدى دەپ. خۇددى شۇنىڭغا ئوخشاش بۇ خىل ئەھۋال، مېنىڭچە، دۇنيا تارىخىدىكى بارلىق مىللەتلەرگە ئەمدى كەلگەن بولۇشى مۇمكىن، ئوخشىمىغان شەكىلدە. بۇنىڭ بېشىغا قايتساق ئەمدى. دەل ئاشۇ 711-يىلى تۇنجى قېتىملىق ئەندۇلۇس فەتھى ھەرىكىتى باشلانغان ۋاقىتتا تارىق بىن زىياد باشلايدۇ، يەنى نېمىگە چىقىدۇ؟ ئەندۇلۇسقا. دەل شۇ چاغدا ئەندۇلۇسنىڭ ۋەزىيىتى ھازىر مەن تىلغا ئالغان ھېلىقى تائىپىلەر دەۋرىدىكىگە سەل ئوخشاپ كېتىدىغان ۋەزىيەت. ئۇ ۋاقىتتا ئىسپانىيەدە ۋىزگوتلار دەپ بىر قەۋم ھۆكۈم سۈرگەن. دەل شۇ ۋاقىتتا ھېلىقى ئۇلارنىڭ ئارىسىدا تەخت تالىشىش پەيدا بولۇپ، ئەسلىدىكى تەخت ساھىبلىرىنى قوغلىۋېتىپ، باشقىلار تەختنى تارتىۋالغاندىن كېيىن، ئەسلىدىكى تەخت ساھىبلىرى مۇسۇلمانلارغا ئەلچى ئەۋەتىپ، ئەندۇلۇسقا تەكلىپ قىلدى. سىلەر كېلىڭلار. شۇنىڭ بىلەن مۇسۇلمانلارنىڭ ئەندۇلۇسنى ئىشغال قىلىشىغا تۈرتكە بولغان مۇھىم سەۋەبنىڭ بىرسى، ئۇلارنىڭ ئارىسىدىكى ئاشۇ ئىختىلاپتىن مۇسۇلمانلارنىڭ بىر پۇرسەتنى كۆرگەن. شۇنىڭ بىلەن ئۇلار 18 مىڭ ئەسكەر بىلەن قىرغاققا چىققان. قىرغاققا چىقىپ، ناھايىتى مۇھىم بىر ئۇرۇش. شۇ ئۇرۇشتا دەل بايا مەن تىلغا ئالغان ھېلىقى ئەلچى ئەۋەتكەن كۈچلەر دەل ئۇرۇش ۋاقتىدا ھېلىقى خىرىستىيان ئارمىيەسىدىن ئايرىلىپ كېتىدۇ. شۇنىڭ بىلەن بۇ ئۇرۇشتا مۇسۇلمانلار غەلىبە قىلىدۇ. شۇنىڭ بىلەن ئەمدى ئىسپانىيە مۇسۇلمان تۇپرىقىغا ئايلىنىدۇ. مەن دېمەكچى بولغىنىم، دەسلەپتە ئەندۇلۇس قانداق ئىشغال قىلىنغان بولسا، مۇسۇلمانلار تەرىپىدىن قانداق فەتھى قىلىنغان بولسا، قولدىن كېتىشىمۇ شۇ خىل شەكىلدە بولغان دېمەكچى. دائىم ھېلىقى قارشى تەرەپنىڭ، دۈشمەننىڭ ئىچكى ئىختىلاپىدىن پايدىلانغان ۋە ئۇنى ئۆزىنىڭ مەنپەئەتى ئۈچۈن ئىشلەتكەن. ئەمدى بىزمۇ ھازىر ئۆزىمىزنىڭ رېئاللىقىغا قايتىپ كەلسەك، ئەگەر بىزمۇ ھەر دائىم پۈتۈن دىققىتىمىزنى ئۆزئارا ئىختىلاپىمىزغا مەركەزلەشتۈرسەك، ئىختىلاپلىرىمىزنى يوغىناتساق، ئەلۋەتتە بۇنىڭدىن خىتاي ھەم پايدىلىنىدۇ، ھەم بۇ خىل پايدىلىنىش ھەر دائىم تەييار بولۇپ قالىدۇ. يەنە بىر مىسالنى ئېلىۋېتەي. پەيغەمبەر ئەلەيھىسسالام مەدىنىگە ھىجرەت قىلىشتىن بۇرۇن، مەدىنىنىڭ ۋەزىيىتىمۇ ئەمەلىيەتتە شۇنداق بىر نوپۇزغا ئېھتىياجلىق ۋاقىت. چۈنكى مەدىنىدە ئىككى چوڭ قەبىلە بار، ئەۋس ۋە خەزرەج. بۇ ئىككىسىنىڭ ئارىسىدا ناھايىتى ئۇزۇن ۋاقىت تۈگىمىگەن بىر قان دەۋاسى بار. دائىم ئۇرۇشىدۇ. ھەتتا ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالام مەدىنىگە ھىجرەت قىلىشتىن 4-5 يىل بۇرۇن بۇئاس كۈنى دەيدىغان بىر چوڭ بىر كۈندە ناھايىتى چوڭ ئۇرۇش قىلغان. ھەر ئىككىلىسى بىرسى بىرسىنىڭ مەدىنىدىكى قانۇنلۇق ھۆكۈمران كۈچ ئىكەنلىكىنى ئېتىراپ قىلمايدۇ. ئۇندىن باشقا يەھۇدىيلار بار. يەھۇدىيلارنىمۇ ئېتىراپ قىلمايدۇ، چۈنكى ئۇلار باشقا بىر دىنغا تەۋە مىللەت. بۇ يەردە مەدىنىدە بىرلىككە كەلگەن بىر سىياسىي نوپۇز يوق، بىر بوشلۇق مەۋجۇت. بۇ بوشلۇق سەۋەبىدىنمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مەدىنىگە كېلىشى، كەلگەندىن كېيىن ناھايىتى قىسقا ۋاقىت ئىچىدە مەدىنىنىڭ بىردىنبىر سىياسىي يېتەكچىسىگە ۋە نوپۇزغا ئايلىنىشىدا ئەسلى مەدىنىدىكى مىللەتلەر ئارىسىدىكى ئىختىلاپنىڭمۇ مەلۇم دەرىجىدە ئىشنى قولايلاشتۇرۇشى بار دېسەك خاتا ئەمەس. ئەمدى ئىنشائاللا كەلگۈسىدە بۇ خىتاي مۇنداق تۇرمايدۇ. خىتاينىڭ ئىچىدىمۇ مۇشۇنداق بىر ئىختىلاپلار، پارچىلىنىش يۈز بەرگەن ۋاقىتتا مەسىلە شۇ بىزدە. بىز ئاشۇنىڭغا تەييار تۇرالىساق، ئۆزىمىزنىڭ پۈتۈن ئىشلىرىمىزنى، ئارىمىزدىكى جېدەل-ماجىرالارنى ئاخىرلاشتۇرۇپ، شۇ پۇرسەتكە تەييار بولالىساق، مېنىڭچە، بۇ خىل پۇرسەتتىن ئىنشائاللا بىزمۇ كەلگۈسىدە بەلكى پايدىلىنىشىمىز بولىدۇ. ھازىر دەل مۇشۇ يەردە بىر تارىختا، مەسىلەن، ھازىر دېدۇق، بىز ئاجىز ئىختىلاپ قىلغان بولغاچقا، ھەم ئۆزئارا جېدەل قىلدۇق. خىتايلار پايدىلىنىپ، ئۆزىنىڭ مەقسىتىگە يەتتى دېگەن خۇلاسىگە كەلدۇق. ئوخشاشلا بىزمۇ تارىختا خىتايلار ئوتتۇرىسىدا زىددىيەتتىن پايدىلىنىپ، ئەينى مەقسىتىمىزگە يەتكەن ۋاقىتلار بولغانمۇ مۇئەللىم؟ ھە، بولغان، بۇنداق ئەھۋاللار بار. مىسالغا، بۇ ئىككىنچى كۆكتۈرك ۋاقتىدا، ئاپغان قاغاننىڭ ۋاقتى. 691، 716 يىللار ئارىسىدا. بۇ شىمالىي رايوندىكى بىر خىتاي قومۇتانى بار. بۇ ناھايىتى ئۇرۇش جەڭلەردە ناھايىتى ئۇستا بولغاچقا، كۆكتۈركلەرنىڭكى ھەر قېتىم خىتايغا ھۇجۇم قىلىشىنىڭ ئالدىنى ئالالايدىغان ۋە كۆكتۈركلەرنى مەغلۇپ قىلالايدىغان ھالغا كەلدى. كۆكتۈركلەر شۇنىڭ بىلەن بۇ خىتاينى بۇ يوقاتمىساق، بىز خىتاينى ئۇرۇپ سالالمايدىكەنمىز دەپ، شۇنىڭ بىلەن پىلانلايدۇ. قانداق پىلانلايدۇ دېگەندە، باشتا بۇ قومۇتاننىڭكى خۇسۇسىيىتىنى ئۆگىنىشكە تىرىشىدۇ. بۇ قومۇتاننىڭ ئاچچىقى يامان. ئەسكەرلەرنى تىللاپ ئۇرىدىغان مۇنداق بىرسىكەن. ئۇنىڭدىن كېيىن بۇ كۆكتۈركلەر بىلەن مەخپىي مۇنداق ھېلىقى ئات سېتىشقا رۇخسەت بەرگەن، مەخپىي بەرگەن. نېمە ئۈچۈن مەخپىي دېگەندە، مەيلى تاڭ سۇلالىسىدە بولسۇن، مەيلى كۆكتۈركلەردە بولسۇن، ئات تىجارىتى دەۋلەت قىلىدۇ. شەخسىي ئات تىجارەت قىلالمايدۇ. كىم قىلسا، ئۇنىڭ جازاسى بولىدۇ. مەنئى قىلىۋەتكەن. شۇنىڭغا بۇ ئەمدى ئۆزىنىڭكى ئارمىيىسىنى، يەنى كۆكتۈركلەرگە قارشى ئارمىيىسىنى كۈچلەندۈرۈش ئۈچۈن مەخپىي ئاشۇ ئات سېتىشلارنىمۇ، تىجارىتىنىمۇ قىلغۇزۇپتۇ-دە، ئەمدى باشقىسى شۇ تىجارەتچىلەرگە قىلغۇزۇپتۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ سارايدا بۇنى قوللايدىغان ئادەملەرنىڭمۇ ئازلىقىنى ئۆگىنىپتۇ-دە كۆكتۈركلەر. ما كۆكتۈركلەرنىڭكى ئاخبارات، ئىستىخبارات تىرىشچانلىقىغا قارايلى. نۇرغۇن مەلۇماتلارغا ئىگە بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ تاڭ سۇلالىسىنىڭكى پايتەختتە چايخانىدا غەيۋەت، دېدىكودى يارىتىدۇ. نېمە ئۇ دېگەندە، مۇشۇ شىمالىي رايوندىكى قومۇتان كۆكتۈركلەر بىلەن ھەمكارلىق قىلىپ تۇرۇپ، مۇشۇ تاڭ سۇلالىسىنى ئاغدۇرۇۋېتىدىكەن. ۋە بۇ قانداق دېگەن گەپ دېسە، كۆرمىدىڭلار مانا، نەچچە يىل بولدى، كۆكتۈرك بىلەن خىتاينىڭ ئارىسىدا بىر جەڭ بولدىمۇ دەيدۇ. ئەسلىدە جەڭ قىلالمىغاندا ئەمدى، دەيمەن دېگەن. ئۇنىڭدىن كېيىن مۇشۇنداق ئات سېتىشلارنى قىلىۋاتىدۇ. بىلمەمسىلەر بۇنى؟ ھەربىيسىنى كۈچلەندۈرۈۋاتىدۇ، كۆرمىدىڭلارمۇ دەپچۇ. كۆكتۈركنىڭكى جاسۇسلىرى بېرىپ، ئۇ گەپلەرنى يېيىپ، شۇنىڭ بىلەن بۇ گەپ سارايغا يېتىپ بارىدۇ. سارايدا بۇنى ياخشى كۆرمەيدىغان ئادەملەر كۆپ دېدۇققۇ. شۇنىڭ بىلەن ئۇ ئادەملەرمۇ ئاچچىقىمىزنى مۇشۇ ۋاقتىدا چىقىرىۋالايلى دەپ، شۇنىڭ بىلەن بۇنىڭ مۇشۇنداق بىر ئەسكى ئادەم بۇ، بۇ ئىسيانچى بۇ، مۇشۇ يىقىتماقچى بۇ ھاكىمىيەتنى دەپ قورقۇتقاندىن كېيىن پادىشاھ شۇنىڭ بىلەن بۇنى بىر بىتەرەپ قىلمىساق بولمايدۇ دەپ، شۇنىڭ بىلەن سارايغا چاقىردى. مۇھىم يىغىن بار. شۇ يەردىلا تۇتۇپلا، شۇ پۇت-قولىنى باغلاپلا، ئەچىقىپلا، كاللىسىنى ئالغان. شۇنىڭ بىلەن كۆكتۈركلەر بۇ خەۋەرنى ئالغاندىن كېيىن بايرام ئۆتكۈزدى ئەمدى خۇشاللىقىدا. شۇنىڭ بىلەن خىتاينىڭ نامىدا، خىتاي بىلەن كۆكتۈركنىڭكى چېگرا رايونىدا بىر تاپىناق، يەنى ئىبادەتخانىنى قۇرىدۇ. بۇ ھەر قېتىم خىتايغا ھۇجۇم قىلغان چاغدا باشتا مۇشۇ ئىبادەتخانىغا كىرىپ، تەڭرىغا شۈكۈر دەپ، سەن مۇشۇنداق ياردەم قىلغانتىڭ، ئاشۇ بىزنىڭ دۈشمەننى يوقىتىۋەتتى دەپ. ئۇ يەردىكى مۇراسىملار تۈگىگەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن خىتايغا ھۇجۇم قىلدى. خىتاي بۇنى نەچچە يىلدىن كېيىن ئاران چۈشىنەلىدى. ۋە ھازىر مەن دېگەنلەر خىتاينىڭكى مەنبە، نېمە، تارىخىي مەنبەلەردە يېزىق. يەنى بۇنداق ئەھۋالمۇ بار. يالغۇزلا بۇ تۈركلەر ئەمەس، ئۇيغۇرلارمۇ شۇ ياخشى پۇرسەتنى قوللىغان. مىسالغا، مۇشۇ 755تە ئەنلۇشەن ئىسيانى بولدىغۇ. يەنى 762گىچە ئىككى قېتىم داۋام قىلدى. ھەر ئىككى قېتىمنى ئۇيغۇرلارنى چاقىردى، مىسال. ئۇيغۇرلار دەيدۇ، تامام، بىز بارايلى، نېمە بېرىسە بىزگە دېسە، ئىككى پايتەختنىڭ توپراق ۋە ئىنساندىن باشقا نېمە ئالىمەن دېسەڭ، شۇنى ئال دەيدۇ. ئۇ ۋاقتىدا تاڭ سۇلالىسى دۇنيانىڭكى ئەڭ چوڭ، ئەڭ باي بىر دۆلەت. ئىككى پايتەختتىكى ئۇ بايلىقلارنى بىر ئويلاپ بېقىڭ. بۇنى ساناپ تۈگەتكىلى بولمايدۇ. ھەقىقەتەن قاتتىق باي بىر ۋاقىت. ئىككى پايتەختتىكى بۇ بايلىقنى ئۇيغۇرلارغا بەرگەن گەپ. نېمىنى ئالالىساڭ ئال. ئۇيغۇرلارنىڭكى ئىككى پايتەختتىن ئالغان نەرسە، يەنى بۇ نېمە دەيلى، بايلىقلارنى دەيلى. ئاشۇ چېگرادا 40 نەچچە كۈن داۋام قىلغان گەپ، ھارۋىغا سېلىپ. ئۇيغۇرلار شۇنداق قاتتىق باي بولۇپ كەتتى. ھازىرقى تۇۋا جۇمھۇرىيىتى بارغۇ، ئەشەدە بىر ئارالدا بىر شەھەر قۇرۇپتىكەنغۇ ئۇيغۇرلار. ئۇ شەھەر بىلەن بەش-ئالتە دانە شەھەر قۇرغان گەپ، رەسمىي شەھەر. ئۇنىڭدىن كېيىن ساراي، يەنى مەن بېرىپ كۆردۈم، ئۇ سارايكەن، يەنى رەسمەن مۇشۇ ھېلىقى ئاستى، ھېلىقى قائىدە قىسمى، ھېلىقى تاش بىلەن سېپتۇ. ئۇنىڭدىن كېيىن يوغان ھېلىقى دەرەخلەرنىڭكى تۈۋرۈكلىرى بىلەن ساپتۇ. ھېلىقى قىرغىزلار ئوت يېقىۋەتتىغۇ ئۇنى. رەسمىي سارايكەن، ئۇ چېدىر ئەمەسكەن. يەنى ئاشۇنچىلىك بىر باي بولغان. بۇنى خىتاينىڭكى مۇشۇ ئىچىدە ئىسيان چىققانلىقىنى كۆرۈپ، مۇشۇ پۇرسەتنى ئىشلەتسەك بولىدىكەن دەپ، ئاشۇ پۇرسەتنى چىڭ تۇتقان. ئەگەردە تاڭ سۇلالىسى يىقىلىپ كەتكەن بولسا، مىسالغا ئىسيان بىلەن، يەنىلا ئۇيغۇرلار بۇنچىلىك بىر باي بولۇشىنىڭ ئېھتىمالى بەك تۆۋەنكەن. چۈنكى بۇنچىلىك نەرسە بېرەلمەيتتى. ئەڭ مۇھىمى، خىتاينى مەن ئىككى قېتىم قۇتقازدىم، تاڭ سۇلالىسىنى. بۇ تۆھپەمنى، بۇ قىلغانلىرىمنى ھېچ ئۇنتۇما دەيدىكەندە، ھەر قېتىم خىتاي سارايغا ئەلچىلەر كەلگەن چاغ. خىتايلار بۇ گەپنى تۇيغاندىن كېيىن ناھايىتى ئاچچىقى كېلىدىكەندە، ئەمما ھېچنېمە دېيەلمەيدۇ. بۇ ئۇيغۇرلاردىن ھېلىقى ياردەم ئىستەشكە بارغان ۋاقتىدا، ئاۋۇ چوڭ پادىشاھنىڭكى ئوغلىمۇ، نېمە دەيمىز، تەخت ۋارىسى. يەنى تەختكە چىقىدىغان پادىشاھ، ئۇمۇ بارغان. ئۇ ئۇيغۇر خاكان ئاناندىن كېيىن چېدىرغا كىرىمەن دېسە، چېدىردىكى ئىشىكنىڭ ئالدىدا، يەنى ھېلىقى پەردىنىڭ يېنىدا تىكىلگەن بۆرىنىڭكى نېمىگە، ھەيكىلىگە، يەنى تازىم قىلسا دەيدۇ. ئۇلار تازىم قىلمىدى. تازىم قىلمىغاندىن كېيىن سەن كىرەلمەيسەن دېدى. كىرىمىز دېدى. ئالاي مالارنى بىر قامچىلاپ ئۇرۇپ، بۇنى ئادەم قىل دېگەندىن كېيىن، ئاۋۇ پادىشاھ بولىدىغان تەخت ۋارىسىنى ئەمەس، ئاۋۇ ياردەمچىلىرىنى ۋە ئىنىسىنى، يەنى نېمە، كۇزەن دەيمىزما، شۇنى ئاستى. شۇ ۋاقىتتا قامچا بىلەن بىرسى ئۆلىدۇ، يەنە بىرسى كېچىدە نېمىگە چىدىماي ئۆلىدۇ. شۇنىڭ بىلەن بۇ خىتايلار ئاشۇ تازىم قىلىپ، چېدىرنىڭ سىرتىدىكى ئۇ بۆرە ھەيكىلىگە، يەنى بىر تاياقنىڭ ئۈستىگە مۇنداق بىر بۆرە سۈرىتىنى قويغاندا، تىز چۆكۈپ، ماۋۇ تازىم قىلسا، ئۇنىڭغىمۇ ماقۇل دېدى. ئەزىز كۆرۈرمەنلەر، بىز بۈگۈنكى پروگراممىمىزدا بىر مىللەتتە ئوخشىمىغان قاتلام ياكى ئوخشىمىغان ئېقىم ياكى گۇرۇھلار ئوتتۇرىسىدىكى زىددىيەت كەسكىنلەشكەندە، توقۇنۇش تېخىمۇ ئۇلغايغان ۋاقىتتا، ئۇ مىللەتنىڭكى چوقۇم ئاجىزلىشىدىغانلىقىنى، بۇنى دۈشمەنلەرنىڭكى مۇشۇ پۇرسەتتىن ئىنتايىن ياخشى پايدىلىنىپ، ئۆزىنىڭ سىياسىي غەرىزىگە يېتەلەيدىغانلىقىنى تارىختىكى ئەمەلىي مىساللار بىلەن چۈشەندۈرۈشكە، بايان قىلىشقا تىرىشتۇق.